نطلع نشوف المؤتمر الصحفي لرينيه فايلر المدير الفني للنادي الاهلي وماذا قال بعد نهايه هذه المباراه وفوزه ب3 نقاط وتصدره لهذه المجموعه، وايضا خوان كارلوس جاريدو المدير الفني لنادي النجم وهزيمته اليوم من النادي الاهلي. نطلع نشوف هذا المؤتمر ونرجع نكمل مع حضراتكم. هنبتدي المؤتمر on commence. We will start with the press conference. I want to speak English. Sorry. I am French, okay. So we'll start the press conference of match 125 between Al Ahly and L'Etoile of Tunisia. The result was 1-0 for the team of Al Ahly. We'll start listening from both coaches about their comments on the match, how they think the match went and the result. Okay, monsieur. بيقول احنا سعداء احنا كسبنا المباراه دي. المباراه كانت قدام خصم كبير زي النجم الساحلي. الماتش بدني كان فيه كان حاله بدنيه بتاعت الفرقتين كانت كويسه وكان فيه التحامات كتير. احنا الشوط الاولاني اول 45 دقيقه لعبناهم كويس وسجلنا هدف. الشوط الثاني لاحت فرصتين او اكتر للفريق التونسي كان ممكن يسجلوا، واحنا برضو حاولنا يعني ان احنا نسجل في الاول الشوط الاولاني عشان عارفين لو سجل الشوط الاولاني او سجل بدري بيقدر يمسك المباراه اكتر، وده اللي حصل وعرفنا نعمله واحنا مبسوطين ان احنا كسبنا المباراه. طبعا كان فوز مهم بالنسبه لنا عشان ننافس في دوري المجموعات. Okay, Mr. Garrido. Okay. Good evening. Salam alaikum. Okay, today we knew before the start the match that today it was a very difficult match. Avant de commencer le match, pour nous savons que c'est un match très difficile, un stade très difficile contre une équipe très difficile. Tu peux traduire en arabe? مباراة كانت صعبة قدام منافس صعب. Of course, when started the group, we knew that it's very difficult group. المجموعة كانت صعبة، تعقدت الوضعية في المجموعة. And as I said yesterday, to get the qualification is the goal. Conseguir la qualificación c'est notre objectif. هدفنا هو التأهل للدور الربع النهائي. Avant de commencer cette période, tu connais que tu peux perdre ici. C'est un résultat normal, même que l'Agri a perdu à notre maison. كانت المباراة معقدة لأن الوضعية كانت معقدة للفرق حتى للأهلي المصري. But today I think our team Etoile we were playing a good game. In the beginning we had I remember 2 chances for Karim, our striker. قدمنا مردود جيد وكانت أول الفرص لكريم. But Al-Ahly made a good reaction and they have a few minutes. They made 2-3 chances and they scored the goal. وكانت ردة الفعل من الأهلي المصري وكانت فرص للتهديف. So at that moment was difficult for us because of course when we conceded the goal it was a difficult moment and maybe Al-Ahly was at that moment much better than us in few minutes in the first half. وكانت الهجمات صعبة وكانت بعض اللحظات الصعبة في المباراة. But وفرص الأهلي كانت أكبر. But in the second half, in my opinion, our team was doing a good match. We were looking for the goal to get the draw. Nous avons joué un bon match la deuxième mi-temps pour conseguir le match nul. في الشوط الثاني قدمنا مردود أفضل بكثير من الشوط الأول وكنا نستحق التعادل وكنا قريبين من التعادل. And in my opinion, there is a very clear penalty. Karim Aribi. Monaville a un penalty très clair pour Karim Aribi. حسب اعتقادي أنه ضربة الجزاء اللي كانت على كريم العريبي كانت صحيحة.
Et maintenant, je pense que nous devons concentrer dans les prochains matchs. Pour nous, le prochain match, c'est à conseguir la qualification, c'est notre objectif. Nous devons se concentrer dans les prochains matchs. Et aujourd'hui, utiliser, je pense que notre équipe doit construire à partir de ce match, parce que ce match, je pense que notre équipe a fait beaucoup de bonnes choses. Et le résultat, ce n'est pas un bon résultat, mais je pense que l'équipe a joué avec beaucoup de bonnes choses dans le match d'aujourd'hui et nous devons construire à partir de cette bonne chose pour le prochain match. بالنسبة لي لابد أن نبني على هذه المباراة. قدمنا مباراة طيبة، هناك أشياء إيجابية جدا لابد أن نعمل على تطويرها. أكيد لست راض على النتيجة لأنها هزيمة، والآن تركيزنا الكلي على المباراة المقبلة لأنها مباراة التأهل للدور القادم. أحمد خالد من جريدة الوطن. حابب أسأل حضرتك بس، من أول الماتش كان في ضغط عصبي من حضرتك كبير واعتراض على التحكيم، وده ظهر واتنقل للعيبة. هل ده أثر على يعني أثر على اللعيبة بتاعة النجم وأثر على الأداء النهارده؟ سؤال لمستر فايلر التاني. إجابة. Qu'est-ce que je peux dire, monsieur? Je suis à le match. Qu'est-ce que je ne sais pas. C'est votre opinion. Je suis à le match. J'ai essayé d'aider l'équipe pour jouer. Je suis comme d'habitude dans les bancs. I was doing my job like always there, just trying to help my team. أنا أقوم بعملي. هذه كرة القدم، ممكن هذا رأيك أحترمه، لكن أنا أقوم بعملي ولا بد من مساعدة اللاعبين. فايلر، حابب اسال حضرتك بس، شفنا قفشه لعيب دايما بيظهر في تشكيل الاهلي، شفنا غيابه النهارده حتى استبعاده من على الدكه، فهل هو الاسباب فنيه ام الاسباب طبيه؟ بعد اذنك. Alors, je dis donc une fois, je vais faire, on donne tout le temps des explications de joueurs qui ne jouent pas. Parce qu'on a plusieurs joueurs qui jouent trop, les joueurs, on a 11 qui comptent, on a des autres qui sont sur le banc, les autres qui sont peut-être pas sur la feuille du match, mais je ne donne pas toutes les explications. Il y a des raisons, mais c'est un joueur qui est important comme tous les autres aussi. Et nous sommes une équipe et tout le monde va tous les points de match si on regarde tout ça. بيقول حضرتك برضو انا ما بحبش زي كل مباراه بقول نفس الكلام بتسالوني عليه، لعيب بيلعب ولا لعيب ما بيلعبش. انا ما بحبش اوجد اعذار او اتكلم. انا عندي 11 لعيب في الملعب و7 على دكه الاحتياطي ولاعيبه بره. اللعيبه كلها عندي مهمه، وقفشه زيه زي اي لعيب تاني مهمه عندي. هيجي وقته هيلعب. اللعيبه كلها بتلعب على حسب ماتشات، مش اكيد في عذر ما لعبش عشانه، بس طبعا مش هقوله في مؤتمر صحفي. بس ده مش معناه ان هو لعيب مش مهم او في عنده قصور، لا، هو الماتش ده مش ماتش، ممكن يبقى ماتش تاني ماتش. برحب بمستر فايلر وبهنيه النهارده على المباراه وتصدره للمجموعه، وده الوضع الطبيعي للنادي الاهلي. بالنسبه لمستر فايلر في شقين بس عايز اتكلم مع مستر فايلر فيهم. الشق الاولاني ما هي سؤال اهو. سؤال، ما هو سؤال. النقطة الأولى سياسة التدوير. يعني أوقات كتير كان الجماهير بتعتقد إن ياسر إبراهيم بعيد عن الصورة، بنشوفه النهارده بيتألق وبياخد الفرصة. مستر فايلر غير فكرة البديل والأساسي، أصبح لعيبة النادي الأهلي كلها على مستوى واحد. إزاي قدر يعمل ده في ظل تلاحم الماتشات؟ النقطة الأخيرة عايز أشيد بميكيل يانكون مدرب حراس المرمى على المستوى والفورمة اللي وصل ليها محمد الشناوي، لأن ده أمر يحسب لمستر فايلر ويحسب لمدرب حراس مرمى النادي الأهلي. Alors il parle comment vous avez réussi à faire le système de rotation et comment vous avez procédé des matchs consécutifs. Comment vous avez réussi maintenant je vais faire la rotation.
ça c'est logique, hein, parce qu'on a compris les matchs, il y a toujours des matchs qui sont très durs, constants aujourd'hui, hein, parce que l'adversaire était aussi très fort. Il faut aussi respecter tous les autres adversaires. Hein. Vous avez dit, oui, c'est normal qu'un club comme Ali qu'on est en tête, hein, mais on joue ici Champions League, il faut aussi respecter tous les autres adversaires. Et à Étoile, et aussi Ilan, les autres équipes en Afrique ont aussi beaucoup de qualité. Et si je regarde les autres matchs en Europe, on a maintenant ce week-end, c'est Leipzig qui est en tête en Allemagne, qui ont perdu contre un club au milieu. C'est Barcelone qui a perdu. Il faut respecter tous les adversaires. C'est un match très haut niveau, très physique, on a beaucoup plu. Et pour des matchs comme ça, pour être tout le temps prêt, on a besoin tous les jours, et pas seulement 11 joueurs, parce que ça c'est aussi fatigant, c'est aussi le stress, hein, psychologiquement, et ça il faut aussi respecter. هو بس هو بيقول لك طبعا اول حاجه طبعا طبيعي حضرتك بتقول ان طبيعي الاهلي يبقى على راس المجموعه بيقولوا فعلا هو ده مكان الطبيعي النادي الاهلي بيقول لك الماتش زي بتاع النهارده ماتش قوي وطبعا لازم بتبذل قصارى جهدك لان طبعا ده في تشامبيونز ليج في بطوله رابطه ابطال افريقيا واحد بنشوف بطولات كتير بنشوف برشلونه ممكن بيخسر في ماتشات وبيحصل مفاجآت فاحنا كنا عايزين نتجنب المفاجآت فلعبنا فعشان كده عشان تلعب عندك اللعيب الجاهز لازم يبقى في سياسه تدوير لازم يبقى اللعيب بتدي فرصه للاساسي والاحتياطي بنفس الفرصه بكلهم نفس الجاهزيه عشان يجي ماتش زي ده يبقى اللعيب اللي بتلعبه ممكن يخدم خطتك وما يبقاش عندك لعيب موجود على الدكه ما كانش بيلعب قبل كده. The coach of Etoile, given your comments at the start of this press conference that you thought it was a clear penalty, do you think it would have been better if they had VAR, especially as this is the most important club competition in Africa? What can I say? If they can use it, okay. If they cannot use it, okay. What can I say? Today, I was speaking about this action because I think it was penalty, but the match is finished and it's just a comment. Tu as compris qu'est-ce qu'il dit? Tu as compris? Il m'a fait une question, j'ai dit que je ne sais pas. Qu'est-ce qui est pénible? De l'utilisation, il m'a posé la question de l'EVAR. Je dis si ça peut utiliser bien, si ça ne peut pas utiliser, je parlais de la pénalité parce qu'à mon avis c'est pénalité, mais c'est fini le match, c'est pas, il a dit non polémique, non polémique. قال أنا عبرت عن رأيي على لقطة ضربة الجزاء وقلت أنها في اعتقادي ضربة جزاء. سؤال مستر جريدو طبعا هارد لك على الهزيمه اليوم. حمزه الاحمر شفناه النهارده بعد ما نزل غير الماتش بشكل كبير جدا وقدر يتحكم في نص الملعب. ليه ما بداتش بيه خاصه انه ادى بهذا الاداء واستعداداتك للمباراه السهله جدا على الورق في بلاتينيوم. السؤال الاخر لمستر فيرا عايزين نطمن على اصابه الشناوي وهل ممكن تاثر عليه في مباراه الخرطوم ولا لا وهل في استعدادات خاصه لهذه المباراه او ترتيبات خاصه للسفر او اي حاجه خاصه ان هي مباراه هتكون صعبه جدا بعد ما سمعنا كمان ان كل جماهير الخرطوم هتكون بتحضر المباراه مجانا وهتبقى فول كاباسيتي للاستاد. شكرا. D'Aporto, c'est lui-même qui fait un très bon boulot. Les entraîneurs sont importants. D'Aporto, ce sont des joueurs qui vont faire le boulot pour eux-mêmes. Et ce qui concerne sa blessure, je ne peux pas encore dire parce qu'il a terminé le match, ça a été un bon signal. Et je peux dire que c'est facile grave. Et pour le voyage, le prochain match, ça on va faire professionnel comme tout le temps. Et ça commence à partir de demain. On va dire préparer aussi avec le voyage le prochain match. هو اول حاجه وحضرتك كنت سالت سؤال وما لحقش يرد عليك شناوي وبتقول شغل ميكالي وشغله بيقول هو اللي بيعمل شغل كويس هو بيشتغل على نفسه وده اي لعيب كبير ومحترف بقدر الكابتن شناوي لازم يعمل ده ولازم يشتغل على نفسه هو بيستثمر في نفسه هو بيشتغل يعني ده ثمار شغل شناوي مع نفسه. اصابته هو لسه ما يعرفش بالظبط الاصابه شكلها ايه بس بيقول ما دام هو كمل المباراه دي علامه كويسه ان شاء الله يعني ما يبقاش فيه اصابه. بالنسبه للرحله بيقول احنا طبعا احنا لسه مش عارفين طبعا عارفين ان الرحله المفروض تبقى يعني الماتش الهلال ماتش مهم وهنحاول نرتب اللائحه بشكل احترافي بس احنا لسه ما اتكلمناش تفاصيل الرحله هتطلع ازاي وهنروح ازاي بس بكره ان شاء الله احنا خلاص النهارده خلصنا الماتش بكره نبتدي نفكر نشوف هنعمل ايه في موضوع نرتب ترتيب السفر للسودان عشان الماتش الهلال. Comme déjà dit avant, nous
vont se concentrer dans les prochains matchs. Pour nous, les prochains matchs, nous jouons dans notre stade. Pour nous, c'est le match pour conseguir la qualification. Je ne pense pas que c'est un match facile, mais oui, nous devons jouer avec la bonne application pour conseguir la victoire et conseguir la qualification. Alors notre objectif, c'est conseguir la qualification dans les prochains matchs. Nous devons travailler cette semaine d'une bonne manière pour arriver à ce match en la bonne condition et gagner le match parce que ça c'est la condition que nous besoin pour conseguir la qualification. المباراة هي ليست سهلة، المباريات كلها صعبة. المباراة القادمة لابد من العمل من الآن. في مباراة اليوم هناك أشياء إيجابية ونعمل على تطويرها، ولابد من العمل والتركيز للانتصار وتحقيق التأهل لأنها مباراة التأهل للدور القادم. طيب، هو مساء الخير. في البدايه انا عندي سؤال بس مستر ريني. طبعا الف مبروك على الفوز النهارده، واللي هو كان فوز صعب على فريق زي النجم الساحلي. بس خليني اسال حضرتك سؤال مهم، وده احنا كنا شفنا التغير اللي حصل بين الشوط الاولاني والثاني، لان فريق النجم بدا يمسك كوره اكتر، بدا ان هو يستحوذ على مساحات اكتر من الملعب، وبدات لعيبه الاهلي برغم طبعا الاداء وان هو كان اداء رجولي منهم، ولكن بدات ان في مساحات تتوجد اكتر، بدا يبقى علينا فرص اكتر. وهل قفشه كان وجوده لو كان موجود في الملعب، هل ده كان هيأثر بشكل ان هو لعيب بيقدر يتحكم كصانع العاب في الملعب ولا لا؟ ده السؤال الاول. بكرر ما بحبش اتكلم على لعيبه بشكل فردي. ses qualités, alors il va nous aider dans les matchs qu'il va jouer, mais je ne parle pas des joueurs qui n'ont pas joué, je parle pas des اول حاجه طبعا قفشه احنا عارفين امكانياته العاليه وعارفين طريقه لعبه، لعب قبل كده ماتشات كبيره معانا وبيقدم اداء كويس طبعا. بس انا ما بحبش اتكلم اقول لو كان بيلعب كان ايه اللي هيحصل، وانا ما بحبش اصلا في المؤتمرات الصحفيه اتكلم على اللعيبه بشكل فردي، بحب اتكلم على الفريق بشكل جماعي. plus offensif, on a des mi-temps peut-être un peu plus défensifs, mais ça c'est aussi grâce à la طبعا يقول حضرتك طبعا بالنسبه للشوط الثاني المستوى اتغير طبعا. ده في معطيات بتحصل حسب سير المباراه، في ده ماتش زي ما حضرتك تفضلت وقلت ده فريق قوي واحنا بنلعب قدام فرقه كبيره مش فرقه صغيره، فطبيعي ان بيحاولوا يضغطونا عشان يحاولوا يتعادلوا ويرجعوا حتى بنقطه من الماتش. ده طبيعي قدام فرقه كبيره زي دي. فطبعا ده احنا في حاجات متغيرات بتحصل في المباراه بتغير الشكل اللعب من الشوط الاول للشوط الثاني او من فتره لفتره ثانيه بناء على الاداء وبناء على النتيجه. شكرا. Thank you. Merci beaucoup.